السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہیوے، تکڑے ہیوے، طبیعت صحت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل سلطان تونسہ۔ ڳالھ ایویں تساں سمجھو جیویں اساں اڄ آئے ودے ہیں لیے۔ اتھے چھوٹے بھرا دی طبیعت خراب ہئی، لیے آئے ہیں، اوندا آپریشن ہئی۔ اساں ݙیکھو نندروں اٹھے کھڑے ہیں، حالی نہا کے ونڄݨے، دھامݨے، دھووݨے، ݙیہدے پئے جوان دے وال۔ اساں اتھے اے سامݨے بلڈنگ ݙسدی وے چٹی، اے ݙیکھ گھنو سامݨے۔ اے لیے آئے کھڑے ہیں، اتھاں اساں ہݨ فجر آئے ہیں، اے ہوٹل ہے سامݨے، ݙیہدے پئے ہو، اے ہوٹل ہے۔ اساں چاہ ہݨ پیتی ہے، چاہ پیتی تے ہݨ نہا کے دھاندے ہیں، دھوندے ہیں۔ اللہ دے حکم نال اڄ بھرا کوں چھٹی مل ویسی۔ اڄ اساں کتھاں؟ اپݨے شہر تونسہ شریف۔ تونسہ شریف پڄ ویسوں۔ وت ایویں ہک واری ویڈیو تے بھا ٻلیندے پئے ہیں، شریک سڑدے پئے ہوسن۔ اساں محنت کریندے ہیں، سنگت لائک کیتا کرو، مہربانی کیتی کرو، سپورٹ کیتی کرو، کجھ نہیں تھیندا۔ بندہ ایں نہ سوچے یار ایکوں میݙے لائک ݙیوݨ نال جا اے ٻہوں ترقی کر ویسی، نہ، ترقی ݙیوݨ والی اللہ دی ذات ہے۔ مہربانی کیتی کرو، ہک لائک ݙے چھوڑیا کرو، کجھ نہیں تھیندا۔ ایویں نال نال بندہ، اساں جو محنت مریندے ہیں، ساݙی محنت ضائع تاں نہ ونڄے یار۔ مہربانی کیتی کرو، لائک کیتا کرو، شیئر کیتا کرو، سپورٹ کیتا کرو۔ اللہ تعالیٰ آہدے کہ ٻئے دا فائدہ سوچو، اپݨے فائدے دی دعا ہی نہ منگݨی پوسی۔ لائک کر چھوڑیا کرو، کجھ نہیں تھیندا، کوئی پیسے نہیں لڳدے، صرف بندہ چنڳا لڳدے۔ اڄ دی ویڈیو دا کرینڈ اینڈ، اڳلی ویڈیو وچ ملسوں، خدا حافظ۔ اے کار اپݨی ہے، ݙیہدے پئے ہو۔